السلام عليكم. مرحبا بكم في نوفيل فيديو اللي غادي نخدمو فيها ان شاء الله امتحان جهوي ديال اونتيغون سنة 2020. ونبداو بلو تكست. لو كور et tu es tout seul maintenant crayon. لو كور كيتوجه لكرايون كيقول ليه انت دابا راك بوحدك. كرايون tout seul oui. كرايون كيجاوبو بوحدي اييه. هنا ان ديداسكالي. Un silence, il pose sa main sur l'épaule de son page. كيجي واحد الصمت وكرايون كيوضع يدو كيحط يدو على الكتف ديال المساعد ديالو. Petit. Le page. Monsieur. Crayon. Je vais te dire à toi. Ils ne savent pas les autres. On est là devant l'ouvrage. On ne peut pourtant pas se croiser les bras. Ils disent que c'est une sale besogne, mais si on ne le fait pas, qui la fera? Crayon كيقول ليه غادي نقول لك انت الاخرين راه ما عارفينش حنايا دابا قدام هاد الخدمه وما نقدروش نبقاو مربعين ايدينا. الاخرين راه كيقولوا بان هاد الخدمه حقيره مسخه، ولكن الا ما درناهاش حنا شكون اللي غادي يديرها؟ لو باج كيجاوب جو نو سي با مسيو، راني ما عرفتش اسيدي. Crayon. Bien sûr tu ne sais pas. Tu en as de la chance. Ce qu'il faudrait, c'est ne jamais savoir. Il te tarde d'être grand toi? Crayon كيقول ليه بالطبع راك ما عارفش، راك انت عندك الزهر، راه ما خاصش الواحد يعرف. واش انت متشوق تكبر؟ لو باج. او وي مسيو. لو باج كيجاوب نعم اسيدي. Crayon. Tu es fou petit. Il faudra ne jamais devenir grand. كيقول لي راك انت حمق، راه ما خاصش الواحد يكبر. هنا ان ديداسكالي. L'heure sonne au loin. Il murmure. كتصوني واحد الساعة من بعيد وكرايون كيهمس. 5 heures. Qu'est-ce que nous avons aujourd'hui à 5 heures? هادي الخمسة اش عندنا اليوم مع الخمسة؟ لو باج. Conseil monsieur. كيقول لي لو باج راه عندنا مجلس. Crayon. Eh bien si nous avons conseil petit nous allons y aller. Crayon كيقول لي اذا الا كان عندنا مجلس راه غادي نمشيو ليه. ونبداو دابا ليتود دو تكست. واول كيستيون اللي هي ليدونتيفيكاسيون اللي كتكون سهله. الوغ باش نيدونتيفيو لوتور و لو تيتر لوفر اش من اوفر كنشوفو غير لو تكست. الوغ عندنا التكست كنشوفو غير لي بيرسوناج. انا كيما قلت لكم في الفيديو اللي فاتت راه اما كنشوفو لي ليو ولا كنشوفو لي بيرسوناج. الوغ كنشوفو لي بيرسوناج ديالوغ لو كور كرايون. اذا راه باينه هنا لو تيتر سي Antigone ou l'auteur c'est Jean Anouilh. Alors la réponse Jean Anouilh, l'auteur. Le titre c'est Antigone. Le genre littéraire, bien sûr, c'est une tragédie moderne. غادي يبقى لنا لو سيكل. alors هاد l'œuvre اش من قرن جا؟ راه جا في le 20e siècle. القرن العشرين. ونمشيو la deuxième question. Pour situer le texte dans l'œuvre, répondez par vrai ou faux. هنا غادي نجاوبو ب vrai ولا faux، صحيح ولا غلط. A. Antigone, Aimant et Eurydice sont morts suicidés. Antigone, Aimant و Eurydice ماتوا منتحرين. هادي الوغ كنشوفو قبل من هاد الباساج كان جا لو ميساجي. جا الميساجي هو اللي نقل لينا الموت والانتحار ديال أنتيغون و ايمون. من بعد من وراه جا لو كور اللي نقل لينا الموت ديال أوريديس، الانتحار ديال أوريديس. اذا هنا فغي. بي. Crayon s'est retiré de la scène politique. Crayon غادر المشهد السياسي، سمح في العمل ديالو في السياسة. الو غادي نرجعو غير لو تيكست وغادي نشوفو ان هنا فاش كيهضر مع لو باج كيقول لي لا الخدمه اللي ما درناهاش حنا شكون اللي غادي يديرها؟ فاش كيقول لي راه عندنا مجلس راه اذا غادي نمشيو ليه. اذا هو ما سمحش في المشهد السياسي او غادر المشهد السياسي. اذا هنا فو. نمشيو لا كيستيون 3. Un silence, il pose sa main sur l'épaule de son page. سي ديداسكالي سولين. هاد لا ديداسكالي اش كتبين؟ كيجي واحد الصمت وكرايون كيحط يدو على الكتف ديال المساعد ديالو.
Alors هاد لا ديداسكالي واش كتبين لينا l'insensibilité et l'indifférence de crayon بان كرايون منعدم الاحساس وما مسوقش غير مبالي وغير مهتم. هنا ما كايناش لان هو ماشي غير مبالي ولا غير مهتم. بي لا سوليتود اي لا فيبليس دو كرايون لا الضعف والوحده ديال كرايون. و سي لا dureté et le mépris de crayon envers le page ان القساوه ديال الكرايون والكره ديالو المساعد ديالو حتى هذه ما كايناش. اذا اش غتبقى لنا لا سوليتود اي لا فيبليس دو كرايون الضعف والوحده ديال كرايون. شفنا فاش كلشي مات كرايون بقى بوحدو بقى كيحس بواحد الضعف والوهن. اذا لا بون ريبونس هنا هي la solitude et la faiblesse de crayon. Et on passe à la question numéro 4. Crayon rappelle aux pages que l'exercice du pouvoir est une tâche qu'il faut accomplir. Relevez dans le texte un indice qui le montre. Crayon كيذكر le page بأن السلطة هي واحد الخدمة اللي خاصها تدار. إذا غادي نمشيو للتكست وغادي نهزو واحد لانديس شنو اللي كيبين هذا الشيء. Alors, هنا عندنا deux indices من le texte. عندنا on est là devant l'ouvrage. On est là devant l'ouvrage. On ne peut pourtant pas se croiser les bras. Alors voilà l'indice الأولى الجواب الأول اللي يمكن لنا نجاوبوا به في هذا السؤال. Alors on est là devant l'ouvrage, on ne peut pourtant pas se croiser les bras. راه حنا قدام هاد الخدمة وما نقدروش نربعوا يدينا. والانديس الثاني راه هو ils disent que c'est une sale besogne, mais si on ne le fera pas, qui le fera? ها l'indice الثاني. Voilà. نرجعوا للسطر ونديروا l'indice الثاني. Voilà. Alors عندنا هنايا deux indices الأول وها l'indice الثاني. إذا إلا درنا وحدة في هاد جوج لي ريبونس راهم صحاح. اللي درناها راه صحيحة. 5. Crayon a averti le page de deux choses. Lesquelles? Crayon كينبه أو كيحضر le page من جوج الحوايج. شنو هما؟ غادي نرجعوا لو تكست. غادي نشوفوا كرايون فاش كيتكلم مع لو باج. alors كيقول لي je vais te dire à toi. On est là devant l'ouvrage. Bien sûr, tu en as de la chance. Alors tu es fou petit, il faudra ne jamais devenir grand. Alors voilà le premier avertissement. Il faudra ne jamais être grand. Voilà le premier avertissement. Première chose. ونمشيو نشوفو تاني. وقال لي ما خاص الواحد يكبر. هذا قلنا البروميير avertissement. و الدوزيام نقدروا نقولوا c'est ne jamais savoir. Il faudrait ne jamais savoir. Deuxième avertissement. alors إلا سبقنا الأول ولا الثاني ماشي مشكل. المهم هما هاد جوج الحويجات هما il faudra ne jamais devenir grand و c'est ne jamais savoir. ما خاصش الواحد يكبر وما يعرفش. ونمشيو لا question numéro 6. Malgré la mort tragique des membres de sa famille, Crayon n'a pas cessé d'exercer son métier. alors بالرغم من الموت ديال الافراد العائله ديالو كرايون بقى تيمارس المهنه ديالو. relevez dans le texte un indice qui le montre. alors la phrase اللي كتبين هذا الشيء نمشيو ليها لو تكست. alors اخر حاجه فاش هضر مع لو باج ديالو قال ليه عندنا كونساي عندنا مجلس. انا اش قال لي كرايون eh bien si nous avons conseil petit nous allons y aller. إلا كان عندنا مجلس راه غادي نمشيو ليه.
Alors voilà, si nous avons conseil, nous allons y aller. Alors, هذا l'indice اللي كيبين بأن crayon راه كيبقى كيمارس العمل ديالو. فوالا الجواب. ونقدروا نقولوا حتى جواب ثاني وثالث انه فاش قال devant l'ouvrage on ne peut pas pourtant se croiser les bras. فوالا هذا الجواب حتى هو نقدروا نعتبروه صحيح. ولا قلنا حتى c'est une sale besogne mais si on le fait pas qui la fera. حتى هذا الجواب راه صحيح. ونمشيو لا question numéro 7. Crayon a dit aux pages tu es fou. Transformez cette phrase au discours indirect en procédant au changement nécessaire. Alors هنا غادي نحولوا من discours direct discours indirect. Alors Crayon a dit aux pages غادي نربطو هنايا بكو حيت لا phrase tu es fou غير une phrase déclarative عادية إذا غادي نربطو غير بكو que. Alors tu alors شفنا بأن أي pronom كيمشي لا troisième personne. alors إلا كان جو كتولي il ولا elle على حساب الشخص مع من كيهضر. tu حتى هي غتولي il ولا elle. إذا tu انت على من كترجع على لو باج إذا غادي نرجعوها il غتولي qu'il. alors هنا عندنا le verbe être tu es le verbe être au présent. alors le verbe être au présent غادي نرجعو حنا le verbe introducteur. القاعده اش كتقول الا كان عندك لو verbe introducteur au passé لاحظوا معايا هنا راه في الباسي كومبوزي بالضبط اذا راه لو باسي. اذا الا كان عندي البريزون في الديسكور راه كيولي imparfait. اذا اش غتولي le verbe être à l'imparfait qu'il était fou. et voilà. Question 8. Tu es fou petit. Il faudra ne jamais devenir grand. La figure de style employée dans cet énoncé est premièrement une métaphore. Une métaphore. Métaphore خاص يكون فيها تشبيه. deux éléments اللي غادي نديرو بيناتهم مقارنة ولكن ما عندناش l'outil de comparaison. إذا ما كايناش غنمشيو une personnification. كنعطيو صفة ديال الإنسان لغير الإنسان ما كايناش هنايا. une antithèse كتقول لنا كنحطوا جوج الأفكار متناقضين. غنشوفوا واش كاينين جوج الأفكار متناقضين. petit ها هي كاينة. grand tu es fou petit il faudra ne jamais devenir grand. ها هما فكرة ديال petit صغير وما خصش الواحد يولي كبير. إذا c'est une antithèse. recopie la bonne réponse. c'est une antithèse. واللي بغى يراجع لي فيغور دو ستيل راه غادي نخلي لكم الرابط ديال لي فيغور دو ستيل في الاخر ديال لا فيديو ان شاء الله. ونمشيو لا كيسيون 9. Crayon ne s'est jamais laissé influencer par ses sentiments dans l'exercice de sa profession. Qu'en pensez-vous? Justifiez votre opinion. alors هنا السؤال اش كيقول Crayon ما كيخليش الاحاسيس ديالو ياثروا فيه في الممارسه ديال الخدمه ديالو. شنو رايك؟ هنا غتعطي الراي ديالك وغتدعمو بان ان ارغيومون ولا دو. ويمكن لينا نقولوا باغ اكزومبل نعطيو ان اكزومبل. جو بونس que le comportement de Crayon est normal ou là par exemple est normal ou bien est favorable ou là, car cela montre qu'il est par exemple un homme responsable. نقدروا نقولوا هذا الشيء كيبين بان هو رجل مسؤول responsable
et professionnel ومهني. فوالا، وكتبقى لكم الحرية هنايا كتعطي الرأي ديالك. المهم إلا عطيتي الرأي ديالك دعمو بأن argument. نمشيو لا question 10. Selon Crayon, il ne faut jamais savoir et ne jamais grandir. Êtes-vous d'accord avec lui? Alors هنا الجواب غادي يكون سهل، إما تقول oui je suis d'accord ولا non je ne suis pas d'accord. نعطيو un exemple par exemple. non je ne suis pas d'accord avec crayon parce que ou là car il faut savoir et connaître. Là il faut savoir par exemple savoir pour se développer dans la vie et s'épanouir. alors باش تطور من نفسك وتزدهر خصك تعرف متبقاش جاهل. s'épanouir هذا ان اكزامبل. alors تقدر انت تعطي الرأي ديالك وتدافع عليه بان argument اللي كيبان لك انت لوجيك. Et là on passe maintenant à la production écrite. Le sujet. Certains, quand ils traversent des moments difficiles, n'hésitent pas à se confier aux premières personnes rencontrées, même s'ils ne leur seront d'aucun secours. Qu'en pensez-vous? Rédigez un texte argumentatif dans lequel vous exprimez votre point de vue à l'aide d'arguments pertinents et d'exemples précis. Alors السوجي اش كيقول؟ العديد من الناس فاش كيمروا من أزمات وأوقات صعيبة كيمشيو كيبوحوا بالاسرار ديالهم وكيعاودوا لاول شخص كيتلاقاو معاه واخا ما غادي يساعدهم بتا حاجه. شنو هو الراي ديالكم؟ غتصاوب واحد تكست ارغيمونطاتيف افيك دي زارغيومون. الوغ هنا يمكن لك دير بلان نورمال فيه المقدمه، في العرض غتعطي الراي ديالك وتدافع عليه بدي زارغيومون. يمكن لك دير لو بلان دياليكتيك اللي غادير في الاول الناس اللي مع هاد الفكره كيأيدوا هاد الفكره بان الواحد يقدر يمشي يبوح يعاود الناس ما كيعرفهمش واخا ما غاديش يساعدوه، ولا العكس ماخاش الواحد يقوم بهذا التصرف. المهم وتدافع كل الطرح بلي زارغيومون، وكيبقى في الاخر كدير لوبينيون ديالك طون اوبينيون الراي ديالك وكتدافع عليه بواحد ولا جوج لي زارغيومون. هنا غادي نساليو لا فيديو. الا بغى شي واحد الا بغى يصوب اون برودكسيون ايكريت يمكن لي يتواصل معايا بار كومونتير، وديك الساعه راه يمكن لي نصحح ليه لا برودكسيون ايكريت ديالو. كان نضرب لكم موعد ان شاء الله في اون نوفيل فيديو، والله يوفق الجميع.